ڪير وڙهيو ٿي؟ منهنجو پلاء ڪر علي، منهنجو پلاء ڪر، مون کي بي دردي سان ماريو اٿئي، ڪيلي ڪيلي ماريو اٿئي، ائين ڪٽيو اٿئي جيئن اٺ پتڻ تي ڪٽيو. اڙي پر اهو ته ٻڌاء توسان وڙهيو ڪير آ؟ اهو ڪيئن ٻڌائي؟ اهو ٻڌائڻ پنهنجو نڪ مارو وڃا. الا ايڏو ماريو اٿئي، ايڏو ماريو اٿئي، هر رات جو ٿڪ چپو ٿيندو آ. ڪنهن ڏٺو ڪنهن نه ڏٺو. سج اوڀر تائين پادر جو سيڪا۔ اري جس ڪو مين ني آنکون پر بيٺايا، اس ني هي گهت هڻي ميري اک ڪڍ the. اڙي ڳالهه ته ٻڌ، ڀلا مامو عقل وڙهيو ٿي ڇا؟ عقل کي ڪهڙي طاقت آ جو عقل وڙهندو؟ اهو ٿلهو ڦوڪڙو مون سان ڇا ڪندو؟ ڪني باهه ۾ تپيا ته عقل کان وڌيڪ ڪنڌار آ. الله ري! ڇا ته ٻڌو مان ساٿ. ڀلا شاهو کان سوا ٻيو به ڪو هن ڳوٺ ۾ سم آيو آ ته جيڪو توکي اٿندي ويندي پادر ٿو هڻي؟ مون واري زال آ. مون واري زال آ. اها ڪنڌار سم آئي آ. الله ري! توکي چئي وڃ وڃي سينڊل وٺي آ. وٺي آ مان سينڊل. هي ميڪ اپ وٺي آ. وٺي آ مان ميڪ اپ. چئي ها هي لالڙي ڪاٿي آ؟ هي سرڪي ڪاٿي آ؟ او بادشاهه هو جيڪو سينڊل وٺي ايندو مان اسپيشل کڙي وارو. بدلائي ڀائي مون کي وٺ. ابا ابا اهڙي اهڙي هٿن تي ڌڪ يا ڏئي ٿا ته مناسب هلو هلو منهنجو ڀلو باقي واعدو ٿو ڪيان اڄ کان پوء ڳوٺ جو هڪڙو سگهرو به جيئرو نه هوندو. چن چن ڪر مارونگا سگهرو ڪو، گهرئون گيل گيل ڪر سگهرو ڪو مارونگا. ان ۾ سگهرن جو ڪهڙو ڏوهه؟ ٻڌايو ڇو نه ته شادي ۾ ايڏا خرچ ٿيندا آهن. اڙي ان جو فرض آهي نه مون کي ٻڌائڻ جو. ٻارهن مهينا ڪٽ ڪمائي گهمندو پوندان. سڪون لعنتون هڻي مون کي سڌو ڪندا نه. اڙي ڪڏهن خبر پئي ته زالن جا ايڏا خرچ ٿيندا آهن. ان کان ته سٺو لاڙڪاڻي جي ڪنهن قلعي گڍ ۾ ٻڏي مران. شادي نه ڪيان. هڪڙو ڪم ڪر. توکي صلاح مان ٿو ڏيان. ڀلي ڏجانء. ته گهر ۾ ڪو پلاند وٺڻو آهي نه؟ ها سگهڙ چن چن ڪر مارونگا. ٺيڪ آ، ٺيڪ آ، مان ساڌم جي ڳالهه ٻڌي. ڳوٺ جي وڏيري ڏي وڃ. ان کي وڃي پنهنجي دانهن ڏي. اهو سڀ ڳوٺ جا سگهڙا گڏ ڪندو. اڙي توکي هڪ هڪ جي در تي وڃڻو ئي نه پوندو. وڏيرو به ته سگهڙو آ. شروعات وڏيري کان ٿو لڳان. ۽ ڳوٺ جو وڏيري سگهڙي کي ماريندم تڏهن ڳوٺ ۾ منهنجو نالو ٿيندو. الا ري مناسب نه هئي. مناسب. اري تو اپنو لي لوٽا. ڪي او مين ڪهان آئي غم ٿا. اري ميري ماٿا ته ڪشتي هي ڊوبي ادر جدر پاني ڪب ٿا. هي ڳالهه ته ٻڌ. ماسا ته ويندي آهيان هاڻي مان توکي پاڻ وٺي هلان. ڀلي مون کي هٿ نه ڏيو. مون کي کٽ هيٺو سمهاريو گهر نه موڪليو. ماسا ته سگهڙن کان پناهه وٺندي نه. نه بابا سگهڙن کان نه مون کي هتي سمهاريو مان گهر ئي ويندس وري نه ايندس. هل مان توکي ڇڏي ٿو اچان. ڪهڙي جرئت آ هن کي. ها ها منهنجي ماسات سان ويندين. اچ اچ. اي واهه اي ماسات ٿورو پيو چيل. ها ها چيل. ٿورو سو. ها. اي ها. اچ هل. ماسات مون کي گهر نه وٺي هل. مون کي زال نه کپي. اڙي ڪجهه ڪونه. غداري ڪئي آ. زال مان ابي کي ڏئي ٿو وڃان. هل ٺيڪ. مان مان مصيبت. هل. ائين بيزار ڪبو آهي ڇا؟ ڇتو ڪري ويٺو آهي. راگهو، تو ڊاڪيومينٽ ڪمپليٽ ٿي ويا آهن، بس تصويرون کپن. مون وٽ پيون آهن، مان کڻي ٿي اچان. قاسم، هڪڙي ڳالهه ٻڌايان؟ هو ڪلهه شاهو آيو هو. ابتي سٺيون ڳالهيون پيو ڪري. چاهي ڪٿان. ۽ زال ته جن مان تيستائين جان نه ڇٽندي، جيستائين هن کي اک نه ڏيکاريندس. پنهنجي مرضيء سان زندگي جيئڻ جو حق توکان ڪوئي نٿو ڦري سگهي. ڀاڳ، مان هر ويل ۽ وک تي توسان گڏ هلندس. هڪڙي ڳالهه ٻڌايان مان توکي، هيء ڀاڳ صرف ۽ صرف قاسم جي آهي، ٻيو ڪنهن جي به ناهي ۽ نه ئي ڪڏهن ٿي سگهي ٿي. قاسم صاحب دراصل ڳالهه اها آهي ته تون هاڻي هيڏي نه ايندو ڪر. پر ڇو بابا؟ تون وچ ۾ نه ڳالهاء. مون فيصلو ڪيو آهي ته ڀاڳ هاڻي نه پڙهندي. هن جي نصيب ۾ پڙهڻ نه پر هن جي مقدر ۾ ڳوڙها ۽ سسڪيون لکيل آهن. پر ماسڙ ٿيو ڇا آهي؟ ڪجهه نه ٿيو آهي. بس تون هتان هليو وڃ. هليو وڃ. ٺيڪ آهي ماسڙ، مان وڃان ٿو. پر ماسڙ، باغ جي نصيب جي نڙيء تي نه هجڻ کان اڳ ۾ هڪ ڀيرو سوچجو ضرور. جنهن ڏيئي جي لاٽ کي روشن ڪرڻ لاء توهان سالن کان وٺي پنهنجو رت ۽ ست ڏئي ان قابل بڻايو آهي جو ان ڏيئي جي لاٽ سان ڪيترائي ڏيئا روشن ڪري هن ڳوٺ مان جهالت جي اونداهي کي هميشه هميشه لاء ختم ڪري سگهجي ٿو. پر توهان ان لاٽ کي ئي اجهائڻ ٿا چاهيو. نه ماسڙ، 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 باغ ڳوٺ جي عورتن لاء اميد جو ڪرڻو آهي. ڪجهه به ٿي پئي ماسڙ، باغ جي پڙهائي بند نه ڪجو. باغ جي پڙهائي بند نه ڪجو ماسڙ. بابا. معاف ڪجانء ابا. مان تنهنجو وڌيڪ ساٿ نٿو ڏئي سگهان. مان انهن بيرن سان ڪڏهن ويڙهه نٿو وڙهي سگهان. ڇو جو توهان منهنجا ڪلها آهيو. جي توهان کي ڪجهه ٿي پيو ته مان مئو ته مري ويس نه. پر ڇو بابا؟ ڇو مان اڳتي نٿي پڙهي سگهان؟ آخر ڇا ٿيو آ بابا؟ ها مان ان آيل قيامت جي باري ۾ توکي ضرور ٻڌائيندس، ضرور. مان وڌيڪ اندر ۾ ڪرڻ نٿو چاهيان. جڏهن مون تنهنجي ماء سان شادي ڪئي هئي، مون وٽ بدلي ۾ ڏيڻ لاء ڪو سڱ ڪونه هو. مان ڳوٺ کان بستي مهڻو وٺي تنهنجي نالي ڏي ميڙ منتون کڻي ويس. ان کي راضي ڪيم شاديء لاء. جڏهن ڄڃ وٺي تنهنجي ناني جي در وٽ پهتس ته تنهنجي مامي عقل ڄڃ کي ٻاهر بيهاري ڇڏيو. ۽ ضد ڪيو ته پهريان مون کي عيوضو ڏنو وڃي. جڏهن ته بدلي ملي ته پوء ڪجهه به ڪونه هو. راتيء جي چڱن اهو ئي فيصلو ڪيو ته سٺيا تون اڳل تي پنهنجو پيٽ ڏي. اهو پيٽ اما تون آهين، تون. توهان منهنجي پيدا ٿيڻ کان اڳ ئي منهنجي قسمت جو فيصلو ڪري ڇڏيو. مان ته پيدا ئي ڪونه ٿي ويس بابا. بابا، جي توهان کي ائين ئي ڪرڻو هو ته پوء توهان مون کي پڙهايو ڇو؟ پوء ته مان جاهل ئي بني رهيس. توهان مون کي ڪنهن پيڙهي جي بني سچي ڪنهن به ڪسائي جي حوالي ڪري ڇڏيو ها ته مان به زنده ٿيڻ لاء تيار ٿي وڃان ها بابا. مون کان ڀل ٿي وئي منهنجي اما، مون کان ڀل ٿي وئي. مان ابن ڏاڏن جي. جي ريتن رسمن جي ڪن لڳي مون انڌي کائڻ ڪرڻو ٿي ويو. مون کي معاف ڪر منهنجي اما. مون کي معاف ڪر. نه بابا نه، تون معافي نه گهر بابا. تون اهو نه سوچ ته مان انهن ڇوڪرين وانگر ڪندس جيڪو پنهنجي پيء جي عزت کي لتاڙي نڪري هليون وينديون آهن. نه بابا نه، مان قربان ٿيڻ جي لاء تيار آهيان. مان ساڙي ڇڏيندس تنهنجا هي سڀ ڪتاب جي مونکي عقل ۽ شعور ڏنو. مان به ساڙي ڇڏيندس هن جا پڙهيل اهي سڀ بات جي مونکي هن معاشري ۾ جيئڻ جو حوصلو ڏنو. بابا، مون جهڙيون الائي ڪيتري ڀلي چڙهي ويون، جي مان هڪ چڙهي ويس ته پوء ڇا ٿيندو بابا؟ ائين نه چئو منهنجي امان، ائين نه چئو. ويتر منهن جي اندر ۾ وٺ ڍڄي. مان وڙهندس، مان تنهنجي حق لاء وڙهندس، ڀلي پوء ڇا به ٿي پوي، پر تنهنجي حق لاء ضرور وڙهندس امان، ضرور وڙهندس. بابا، توکي خبر آهي، مون کي هن علم اهو ئي سيکاريو آهي ته ظلم ڪرڻ وارن کان وڌيڪ ظلم سهڻ وارو ڏوهي هوندو آهي. اسان علم جي علم کي هٿ ۾ کڻي نڪرنداسين بابا، مون کي يقين آهي ماڻهو اسان جي سڏ ضرور ٻڌندا. بابا، سوشل ميڊيا جو دور آهي بابا، اسان جي هر ڪو مدد ڪندو، بس رڳو تون همت نه هارجان بابا. جيئن تون چاهين ٿي تيئن ئي ٿيندو. منهنجو سر ۽ ساهه منهنجي ڀيڻ جي مٿان قربان، قربان. لائٽ بند، لائٽ بند، لائٽ. ڇا ڳالهه آهي شاهو؟ هي ميڙ وٺي اسان جي گهر ڇو آيو؟ ٿڌو ٿي بادل، ٿڌو ٿي. چئن چڱن سان ائين ناهي ڳالهائبو. اکر ڇڙا، اکر ڌار. اڙي اسان توهان کان پنڻ ڪونه آيا آهيون. اسان توهان کان پنهنجو قرض وٺڻ آيا آهيون. تون گهڻو معتبر ٿي نه ڳالهاء. وري نه پنهنجي پيء کي اهو اچي سان نه ڳالهاء. اڙي تون گهڻو ڪنڌار کان نه ٿي. ها بادل، ڦڙ ڪر پاڻ ۽ پيء کي نٿي ميڙ سان منهن ڏي. توهان کي جيڪو ڪجهه ڳالهائڻو آهي مون سان ڳالهايو. اڙي تو سان ڳالهايان؟ بابا هيڏانهن ته ٿي. اڙي تون معتبر آهين. چئن ڳوٺن جو چڱو مڙس مون سان ڳالهايو. اڙي يعني قابو ڪرڻ جو پٽ آهين. هي نه ڪٿي پوليس جو. بس خبر مون کي نه ٿي. بس بس بادل خان بس. توهان ٻه ڀيرا ميڙ کي واپس ڪيو آهي. اسان مٽيء کي ڏسي ماٺ ڪري وياسين، پر هاڻي توهان کي پنهنجي اوقات ڏيکارڻي پوندي. مان ڄڃ وٺي ايندس، وٺي ايندس ڄڃ. چئي ڇڏجان پنهنجي پيء کي ته توهان ٻه ڀيرا مير کي واپس ڪيو آهي. هاڻي اسان ماٺ ڪري نه ويهنداسين. هاڻي ڦيربو ڏنڊو، ڏنڊو ڦيربو. اچو مون سان. چئي ٿو ڇڏيانء بادل، چئي ٿو ڇڏيانء. اها ڀل هجي متان مون کي باهه وجهو. راجا وٽ شيطان به تنگ هوندا ته ها، ياد رکجو، ڇنگ نه ڏيندا. آهي هل خبر مون کي.